بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں محمد کلیم اور تساں تکی رہے ہو یوٹیوب چینل اپنا کشمیر۔ امید کرنا کہ سارے بھیناں بھرا اور بزرگ خیر و خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان کی ہوسو۔ ناظرین، ایک نئی ویڈیو تساں نی خدمت حاضر ہوئے ہیں۔ جیسا کہ اساں تساں نی خدمت ایک انتہائی خوبصورت خوبصورت علاقہ پیش کرنے رہنے ہیں، اور جڑا اج نا علاقہ ہے، او بھی انتہائی خوبصورت ہے۔ اور اج نی ویڈیو اصل موجود ہوسن جناب چوہدری منصور جٹ صاحب اور نعمان آفیشل یوٹیوب چینل، جنہاں نا نعمان بھائی، او بھی اساں نال موجود ہوسن۔ اور انہاں نے چینل نے لنک ڈسکرپشن کی موجود ہوسن، سو انہاں نے چینل نے جائی تے وزٹ کرنا۔ اے تکی سکنے ہو کہ پہاڑ شہید اسیں جانے لے جا کے بھی سسٹم آ، کولو گزرے تے ہارن ماریا نے۔ چلو ناظرین، جڑی اج نی ویڈیو میں تساں دسی رہیا ساں کہ خان آباد نال انتہائی خوبصورت علاقہ اس علاقے نی ہے، اور اس علاقے کی خوبصورت خوبصورت بنگلے بھی موجود ہے، اور کافی سارے بھیناں بھرا اس علاقے نے بیرون ملک موجود ہے، اور اولے ویڈیو تکسن تے انہاں کی امید کرنا کہ پسند ایسی۔ اور اس نے نال ہی اس سائیڈ منگلا ڈیم نا بڑا خوبصورت جہا ویو ہے، عصر ٹائم آ، اور بڑے خوبصورت نظارے، اور اس سائیڈ سے دو پل نظر آئی رہے سن۔ اے پیر گنوئی نا علاقہ ہے۔ انشاءاللہ بہت جلد اس اس دربار نی ویڈیو بناساں، اور جڑا اس نے نال علاقہ ہے پیر گنوئی نا، اس نی اس کوریج کرساں۔ لیکن جڑی اج نی اساں نی ویڈیو ہے، اے لی اساں نی ویڈیو اس خان آباد نے علاقے نی، اور اس نے نال جڑے جڑے علاقے ٹچ ہونے، انہاں نے متعلق تساں تک ضرور معلومات ہی پہنچاساں اور انٹرویو وغیرہ ہی گھنساں۔ سو ویڈیو فل واچ کرنی۔ ہن اگے تساں اس علاقے نے کچھ ڈرون کلپ تکو، پھر تساں نال ملنے ہاں۔ چٹے رنگ دے وے کھیس ہوندے، چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او کونا ٹٹیا وے ونگ نالوں، ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ ہک پردیس ربا، دوجا وچھڑیاں سنگ نالوں۔ اساں دور وطن توں ہو گئے آں، او کر یاد وطن کوں رو پئے آں۔ تقدیر لکھیندی عرشاں تے، ساڈے لیکھ چ لکھیاں دوریاں نے۔ اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ کوئی ساوی وے سرمایہ، اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ اساں پردیسیاں، کیڑے ساڈے وے گھر مایا۔ او ساڈی یار جوانی رل گئی آ، او ساکوں اپنی ہوش وی بھل گئی آ۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ، ٹھیک ہو؟ جی اللہ پاک نا شکر، ٹھیک ٹھاک۔ اچھا، اس علاقے نے مطلب تھوڑی معلومات دی رہو کہ اس علاقے نے بندے زیادہ اتھے ہی ہے یا انگلینڈ ہے؟ سب توں پہلے تساں مہربانی، بہت شکریہ جے تساں آئے اتھے ویڈیو بنانے تے۔ اس علاقے نے زیادہ بندے باہرے ملکاں چ ہونے تے اتھے وی کاروبار کرنے۔ اچھا۔ اور نعمان بھائی نال گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ جی اللہ پاک نا شکر، ٹھیک ٹھاک۔ سب نوں پہلے تاں کلیم بھائی تساں نا بہت ہی شکریہ جیڑا تساں ساڑے علاقے چ آئے ہو۔ مطلب کہ اساں نے پلاک نے نال ہی ایریا لگنا وے۔ جیڑا نا اے جتھے اساں ہن کھلتے ہوئے آں، اے جیڑا نا خان آباد اک بلڈنگ ہے، اس نے اپر کھلتے ہوئے چھتے پر، اس نے نال جیڑا چکسواری علاقہ لگنا وے۔ کافی خوبصورت علاقہ وے، جیڑا نا اس علاقے لوگ جیڑے نا، نیچے تے کافی زیادہ آبادی ہے اس علاقے نال جیڑا نا اندر کافی زیادہ کوٹھیاں ن، زیادہ تر جیڑے لوگ انگلینڈ ہی ہونے ن، جیڑے اتھے ن او جیڑا زیادہ تر زراعت نے جیڑا نا پیشے تو وابستہ ن۔ ہن تاں جیڑا نا کنکاں شنکاں کپن گیاں ن، پہلے جلے کچھ ٹائم جیڑا پہلے کنکاں کپن ہوئیاں ن، کافی زیادہ۔ تاں جیڑا منگلا ڈیم جیڑا اتھا اچھنا تاں علاقہ بڑا ہی خوبصورت لگنا وے۔ اور اس علاقے نی کوئی مشہور چیز تساں پتہ ہے؟ جیڑا نا اس خان آباد نا جیڑا ایریا نا اس نے نال جیڑا نا اک المشہور جگہ وے، تساں ناں وی سنیا سی، اکھاں نی دربار پیر گنوئی نے جیڑا نا مقام پر دربار ہے، بہت ہی خوبصورت ہے۔ جی، کافی دوروں جیڑے لوگ اس دربار نے اندر اچھنے ن اور جیڑا نا کافی لوکاں نی جیڑا شفا ہونی ہے، خاص کری جیڑا نا اکھاں نی بے شمار جیڑے نا لوگ اتھے اچھنے انہیں شفا ہونی ہے۔ ہاں، بالکل جی، اس نے نال ہی اک پیر گنوئی نی سائیڈ دربار ہی ہے اور بڑی مشہور والی دربار ہی۔ چلو نیکسٹ ٹائم اساں کدے آئے آں تاں اس علاقے نی کوریج کرساں اور پیر گنوئی دربار پر اساں جلساں، دربار پر جلی تے دعا منگساں۔ اور اس علاقے بڑے خوبصورت خوبصورت بنگلے موجود ہیں۔ تساں بہت بہت شکریہ، مہربانی۔ چلو منصور جٹ صاحب نے بہت بہت شکریہ، مہربانی کہ تساں نال ہوئی تے چلو اس علاقے نی کوریج کرائی۔ اچھا، اے منصور صاحب نسی کیاں گئے نا؟ اور ویسے چلو، گرمی تمہیں پتہ ہے، جب گرمی آتا ہے تو پسینہ آتا ہے، جب زیادہ گرمی آتا ہے تو زیادہ پسینہ آتا ہے۔ ہن بارش بھی آتا ہے۔ تو بارش بھی، ہن اصل ٹائم ہے تو موسم ویسے ہی سین بنتا وا۔ تو چلو پھر اگر سو اس علاقے نے انشاءاللہ بارش آئے گا۔ آئے گا۔ بارش آئے گا۔ ویسے بھی گرمی انہاں دیہاڑیاں چ بہوں ہے جیڑی ہے نا۔ ٹھیک ہے۔ چلو اگے تساں اس علاقے نے کچھ ڈرون شاٹ تکو، پھر تساں نال ملنے آں۔ سارے مک گئے نے چاء میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سارے مک گئے نے چاء میرے، نال مک گئیاں کھیڈ کھڈائیاں۔ سانوں وچ پردیساں دے جدوں گھر دیاں یاداں آئیاں، اکھ بھر جاندی ہنجواں نال تے دل تے لگدی اے اک ٹھیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ ڈالر پونڈ دے چاواں نے مینوں اپنا دیس بھلایا۔ 5 سال ہو گئے میں پردیسی گھر بار چھڈ کے آیا۔ کی اپنے دیس دیاں باتاں، کدی عید کدی شب راتاں، اتھے دن دا پتہ نہیں لگدا اے، اتوں نکیاں نکیاں راتاں، نکیاں نکیاں راتاں۔ مطلب دی سب دنیا ایتھے، پیسے دی جے ریس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس، کدی کوئی آوے نہ پردیس۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھیے دل دے حال سناواں گا۔ اک نہ اک دن آوے گا، میں گھر نوں واپس جاواں گا۔ باپو دے گل لگ کے دکھیے دل دے حال سناواں گا۔ کوئی وطناں توں اے دوری، دن کٹنے پئے مجبوری۔ میں اک دن واپس جاواں گا، رب آس کرے گا پوری، رب آس کرے گا پوری۔ کس دے لیکھے کی لکھ دیندا، قسمت دی جے کھیڈ، کدی کوئی آوے نہ پردیس، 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 کدی کوئی۔ ناظرین، اساں نال اتھے اک چاچا موجود ہے، جنہاں نی اتھے دکان وی ہے۔ چاچا نال گل بات کرنے آں۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک ہے۔ چاچا، تساں نا کیا ناں ہے؟ ماڑا ناں ذوالفقار علی ہے۔ اچھا، علی، دکان تساں نی ہے؟ جی، جی۔ دکان رکھے ہوئے کتنا ٹائم ہویا تے؟ تقریباً 18-20 سال ہونے چاہیے۔ 18-20 سال ہوئی گئے۔ انشاءاللہ۔ اولے اتھے کتنیاں دکاناں سیاں ہور؟ اولا بس تھوڑیاں، اتنی زیادہ نہیں سی۔ اچھا، ہن کتنیاں کو سن؟ ہن تو ماشاءاللہ بازار ٹھیک ٹھاک تگڑا ہے جی۔ چلو، اپنے قیمتی ٹائم نا بہت بہت شکریہ۔ بہت مہربانی، بہت شکریہ۔ ٹھیک ہے جی، جزاک اللہ، بہت شکریہ میرے۔ چلو ناظرین، تساں خان آباد نا پورا علاقہ تکیا تے انتہائی خوبصورت علاقہ۔ اس علاقے نی اساں اج ڈرون کوریج کیتی ہے اور اس نے نال ہی کچھ خوبصورت خوبصورت علاقے جو موجود ہے۔ اج ٹائم شارٹ ہونے نی وجہ سے اساں صرف اس علاقے نی کوریج کیتی، اور جیسا کہ تساں پتہ بھی ہے کہ اج کل گرمی کافی زیادہ ہے، جس نی وجہ سے اس ٹائم صرف ویڈیو بنی سکنی ہے۔ اور اج اساں خان آباد نے علاقہ کوریج کیتا ہے۔ انشاءاللہ بہت جلد اساں اور جیہڑے آس پاس نے علاقے، انہاں علاقے نے دورہ کرساں اور علاقے کوریج کرساں۔ امید کرنا کہ اج نی ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اسے طرح اچھیاں اچھیاں ویڈیو گھن تے تساں نی خدمت حاضر ہونے رہساں۔ مکی دیو اجازت، اگر زندگی وفا کیتی تے اک نئی ویڈیو نال ملاقات ہوسی۔ اللہ حافظ۔